سلام دعنا بلي كبرات تخططلتنا أدمتن TBS تلفزيون ملا صعبتي هايمانوت كريستنا إنكو عن برهان اللدتو بسلام مابزحكم مابزحنا نابلنا نالوم زينانا جميرنا لنا نخت كتاتولنا بخبرنا الدم حبيركم تسنح بلا إساس فلما ملأختي أقل قلوت فانوة تقراي TBS TV محدران ملا أبالات TBS TV نملا تخطلت هايمانوت كريستنا انكو عن بعل لدت بسلام بصحكم أبصحنا يبل إذ بعل تقراين هزبان آتيمو كابزلو تساقا من مكران ناب سلام رهوان سساقاقرلو دباب كينات تقنطيتو محبر سوا هداعتن من رقيقا أنزع عسللو كخونا تمننا أبزينا مدباتنا TBS TV آمل كيتكم نقتونا كل عينة رؤيتون حسابا مقرمتان نقفيتان كبرتي حبلنا نبل سبفوت أرك نبرلو أبزي حساب حماق كونتات نحمشا عامت إذ خبور بعل لدى زخبور زلو تمزاولت وقناتنا كاب موق بيتهم سبح مريتهم إيسا بأو بزخان من قد استمزاولو عبال علم خانم حزد حرس ممع بريتراون مملاس زوم تمزاولتي تزفى زي وكنتات يرقلو مملاس تمزاولت وقنات مو حاصل على مريت تقراين مملاس تقراين أمنور كناتن بوليتيكا وملك عنا حزا خيدو تقراي كاب صبو رحيقا دك أبا علدت أبا تندان تخبرو يرقلو بفلاي زوم قدات أميت الموتون يخون زولو تمزاولتي كانزو كانزا تقراي مخانو زأمن خلو بو حس من قدي أبا مملاسو مبرتعك سرح بزفولي قات أمزي تساوعتنا نقرب كاب حسم تدقاقامك أنزا هزبن لعل بهاق حرنتن عدون تبقيسو بفلاي أبا أجنداتات حويتن داق مهنساتن بفولي من قد زنك أسا أزلو TBS TV اتابهر اتتقلبهم أبزلا وسنت محبرا قطواون بوليتيكاون زعباتات ديبون تسرح أبي قون نخد كوننا تلاوبنا داقمنا بعل لدت زعمت مقنطة دبنا سقات مقهاد حدش كحاتن لدت حدش نايسلام مدرخن كخون نمنا بلومودن نورن أكايدا كملدت أبز مساسولو لعل قمت وهابهم هايمانوتاوي بعلات سدرا بيتات كابر حقن قربان تأخاخبهم تعب تنعس وتاز ترخبت إخلاماي قماميسهم بتحقواس الفسان يبعلوه أبد تقرأي بفلاي أبزي حلوف حموش عامتات قن هايمانوتاوي يخونو هزباو بعلات بحازن أبز تخدنا عقودات بقواهي أبز تتبسات ينداتات موتن حمامن أبز لبلبن داساتيو زخبر زلو ازي كونتات ازي كم حماق اقاطامي دحر مسواتي هاصي يوحنس اب زلو ميتنجلن عامتات حزب تግራይ بزقاطمو شديشه دماو وقات دارغا نفس وكف ولدو بيوت زصحفو سنديو قداي ازي خمزي زبله تحጓሳት سدرا زمنطل تغانفو خوينو يو ززلغا حزب تግራይ قدمي كبابي 40 عمت اب زنبره درق 77 زقاطمو هيوت اشحات تغارو زبلع درغن علم لخاوي أغلبو نيرو أبت وان دو زي نو اس كريسماس مالتون لدت مخانوس يفولت دو يخونو زبل ترقوم زحاز درفي قريبو علم بحادة مفاس زميرا أب وفري هو تارحن قدوز تسعوات باباو سراح نبرا دحري 4 عمت لومي من مزوال سدت سقاين موتن أبتا زحادة قوا زي ترخبه حزبنا دو زي نو اس كريسماس مالتون لدت مخانوس يفولت دو يخونو حزبون زقلت أخوين ترخيب له نمخانو تحستو اتدرفي انتايو تختاتي لان ملس نزبنات فخمنا بلد صنح وجان إثيوبيا حدش عن شعات 166 عام تمرت تبارعو قال مسبله نتي بقندو بتمهارو يونيفرسيتي قدماو هايل سلاس استمرح قال سمزيعو نتم اب 80 عامتهم ان انت زي مرحيه إثيوبيا فراسيتي يايلم اب ملأخاو يزبل غزفانم تريطم زنبرو نغوس اغافعو منبر سلطان استقصاصره وتادراو متخاوي درግ بدحر خلت مسكرم حدش عن شعات 167 عام تمرت شدن تعيبار عد خوين تقلقله كبعنتو لوطو 5 تنقساقسون نز حيل زون أخالاي خونت زفتورن بركز ولوينتن ويانتاتن دليت لو تؤوان بحد كونريل توقعتيسو اتهاجر كابز حمق هايل سلاسه نابز خف درك ستتي لامتاوا مسفلطو چرحو من برتومن ناب درق قنعمو بوحدو ات بهزبا ويان حرنت تግራይን بهزباو ግንባርን ዝተመከተ ደማውናይ ውጋ ዓመታት እቲ ዛዕበየ መግለጽ እትሃገር ክኸውን ገበረ ዞም ክልተ ሩኢ ለውጡ ዝፈጠሩ ናይ ሰሜን ሓይልታት እንተነኣሰ ሕጓሓትን ዳሕራይ ዝወደውዎም ብሄራዊ ውድባትን ንተኸላ ሓድሽ ፌደራላዊ ሪፐብሊክ እቲ ቀዲሙ ቃል ዝወልዑ ጸንሕ ህዝባዊ ግንባር ድማ ንምስረታ ናጽ ሃገር ኤርትራ ምኽንያት ዝኾነ ቃል ሰካይዶም ደርጊ ካብ ዝፍለየሎምን ዝልለየሎምን ኣጋጣሚታት ተሓደ ኣብ 1977 ዓመተ ምህረት ኣብ ሰሜን ኢትዮጵያ ብሓፈሻ ኣብ ትግራይን ወሎን ድማ ብፍላይ ንዘጋጠመ ሕሱም ድርቂ ስዒቡ ኣብ ትግራይ ዝገበሮ ደብዳብን መጻብብን እዩ ህዝቢ ትግራይ ብሰንኪ ድርቂ ተሰዲዱ እኳ ከይበልዕ ብነፋሪትን እግረኛን መእተውን መውፅን ሲኢኑ ፍቆደ መንገድን ትረግፍ ደርጊ ነዚ ፍሉይ ናይ ምስኳን ኣጋጣሚ ተጠቂሙ ንሓፈሰ ናብ ደቡብ ኢትዮጵያ ብምውሳድ ትግራይ ሰብ ኣልቦ ንምግባር ዝገበሮ ምንቅስቃስ ታሪክ ዝርሱ
ዝርስዖ ኣይኮነን ብመሪሕነት ውድብ ሕወሓት ናብ ሱዳን ዘቕንዐ ቀሊል ዘይበሃል ክፋል ህዝቢ ትግራይ ብሻዕብያ መንገዲ ስደት ተኸሊፉ ኦዶ ሩባን ኩርባን ህይወቱን ተሓልፍ ዝረአየት ዓለም ዘበን ዝቕየር ቅዋም ፖለቲከኛታት ከም ዘለዎ እንተሎ እቲ መሰረታዊ ሓቂ ግን ሕዚ እውን ኣብ ቦታ ሰብ ሕልና ኣሎ ኣብዚ እዋን እዚ ዝተረኸበ ፍሉይ ቆላሕቲ ዓለም ታሪኽ ኢትዮጵያ ታሪኽ ድርቅን ጥሜትን ክኸውን እኳ እንተገበረ ኣብቲ እዋን ህይወት ትግራዋይ ክድሕን ብምግባር ዝተፃወቶ ግን ቀሊል ኣይኮነን ካብቶም ቀልቢ ዓለም ናብ ትሕቲ ሰማይ ትግራይ ክኸውን ዝገበረ ኣጋጣሚታት ሓደ ዱ ዘይነው ኢትስ ክሪስማስ ማለት እውን ልደት ምዃኑ ሲፈልጡ ዶ ይኾኑ ዝብል ርእሲ ዘለዎ ኣብቲ እዋን ኤድ ባንድ ይበሃል ብዝነበረ በዓል ቦብ ጊልዶፍ ዝነበርዎ ጉጅለ ድምፃውያን ዝተሰናደ እዩ ቦብ ጊልዶፍን ኪድሪዮን ናብ ኢትዮጵያ ትግራይ መፅኦም ኣብ ሰርሕዎን ብቢቢሲ ዝተመሓላለፈ ፍሉይ ፀብጻብ ተመስሪቱ ብጥሜት ከዋኽብቲ ድምፃውያን ዝተዘየመ እዚ ደርፊ ኣካል ካልኦት ደርፍታት እዩ እዞም ደረፍቲ ምስ ካልኦት ድምፃውያን ብሓባር ኣብ ሓፂር እዋን ሰሪሖም ንዓለም ዝፈነውዎ ደርፊ በዓል ቦብ ጊልዶፍ ካብ ምስረታ እቲ ባንድ ጀሚሩ ክሳብ መፈነው መዋጮ ገንዘብን ንዘርአይዎ ተወፋይነት ብፍሉይ ይምስገኑ ኣብ ሓንቲ መዓልቲ ማለት እውን 25 ሕዳር 1984 ብኣቆፃፅራ ኣውሮፓ ዝተሰርሐ እዚ ዜማ ከምባኖ ጆርጅ ሚካኤል ስቲንግ ድሩንደን ስፖንድ ባሌት ፖል ማካራንቲ ፊል ኮሊንስ ዝተባሃሉ ክኢላታት ተሳቲፎምሉ እዮም ኣብ ሃገረ እንግሊዝ ቀዳማይ ዝተሰርዐ ናይ ወፈያ መድረኽ ዝኸፈተ እዚ ደርፊ 70,000 ዩሮ ዝተተሓዘ ሽቶ ብበዝሒ ዕፅፊ ሓሊፉ 80 ሚልዮን ዩሮ ብምእካብ ህይወት ትግራይ ክድሕንን ወለደታት ደቂ ዝብሄር ክቕፅሉን ዝገበረ ስራሕ ከም ዝኾነ ይንገር ዓለም ብንብዓት ተሓፂቡ ብጓህ ነዲዱ ብሞት ሰብ ደንጊፁ ብስቃይ ህፃናት ብመቕዘፍቲ ኣረጋውያን ሓሪሩን ገሪሩን ሰብኣውነት ጥራሕ ሒዝዎ ነዚ ደርፊ ኣዳሚፅዎ በዚ መሰረት ድማ ሕፍማይ ፀመአት ነብሲ ከርዊ ቁራስ ሲኢና ዝጠመየት ከርሲ ክዕንግል ሚልዮናት እንተውፅእ እቲ ዝለዓለ መግለፂ ናይቲ ኣብ ትግራይ ዝነበረ ትራጀዲ ድዩ ዘይነው ኢትስ ክሪስማስ ማለት እውን ልደት ምዃኑ ሲፈልጡ ዶ ይኾኑ ዝብል ነበረ ሕዚ ድሕሪ 40 ዓመት ኣብ መዓልቲ ልደት ኣብ በርገለን ኣፅብን ኣብ ያቂርን ሕፃፅን ኣብ ዓዲ መሐመዳይን ተንቤንን ኮታስ ኣብ ልዕሊ 140 ማእኸላት ዘለው ተመዛበልቲ ይሕልፍዎ ዘለው ስቃይን ሞትን ርኢኻ ድዩ ዘይነው ኢትስ ክሪስማስ ማለት እውን ልደት ምዃኑ ሲፈልጡ ዶ ይኾኑ ክትብል ይገብር ሓደ መዓልቲ ትግራይ ግቡእ ክብራ ክትረክብ ትኽእል እያ ብዝብል እምነት ኣብ ድፋዕ ዘሎ ሓመድ ዝተኸደነ ትግራዋይ ርኢኻ ብትግራይ ምንኻስ መራሕታን ተስፋ ቆሪፁ እናተሰደደ ዓሳ ባሕርን ናይ ሰሃራ ሓርን ዝበልዖ ዘሎ ትግራዋይ ርኢኻ ዘዝተዘልዘለ መልሓስ ክፈጥሮ ዝኽእል ኩናት እናሓሰበ ከብዱ ሓቂፉ ዝሓድር ዘሎ ትግራዋይ ርኢኻ ድዩ ዘይነው ኢትስ ክሪስማስ ማለት እውን ልደት ምዃኑ ሲፈልጡ ዶ ይኾኑ ክትብል ይገብር ልደት ትግራይ ብቕኑዕ ቃልሲ ደቃ ይረጋገጽ ኪራይ ኣካብነትን ካልኦት ፀገማትን ፈጺሞም እዮም ተባሂሎም ካብ ዝተኣገዱ ኣመራርሓ ብተወሳኺ ካልኦት ምፅራይ ዘድልዮም ስለ ዘለዎ ኣብቲ ከይዲ ምፅራይ ሕብረተሰብ ዝፈልጦ ዘበለ ኩሉ ብምቅላዕ ንኽተሓባበር ፃውዒት ቀሪቡ እዚ ፃውዒት ካብ አንደበት ከንቲባ ከተማ መቐለ ረዳኢ በርሀ ዝተሰምዐ እንትኾን ኣብ ከተማ መቐለ ዝረኣዩ ዘለው ፀገማት ሰናይ ምምሕዳርን ኪራይ ኣካቢነትን ንምምሕዳር ጥራሕ ዝግደፍ ስለ ዘይኾነ ሕብረተሰብ ብዝፈልጦን ዘጋጥሞ ብምቅላዕ ክትሓበር ፀዊዑ ክብል FM መቐለ ፀብፂቡ ኣሎ ጉዳይ ፀገም ሰናይ ምምሕዳር ናይ ሓባር ቃልሲ ዝሓትት ከም ዝኾነ ዝገለጸት ከንቲባ ዘለናሉ እዋን ክራይ ኣካብነት ልዕልና ረኺቡ ሓሊኹ ከውድቐናን ክበታተነናን ክብል ገሊጹ ከም ህዝብን መንግስትን ብሓባር ብምዃን ተቃሊስኻ ጠጠው ክነብረሉ ዘሎ መማረፅታት ብምጥቃም ማለት እውን ሕብረተሰብ ዝረኣዮምን ዘጋጠመውን ፀገማት ሰናይ ምምሕዳርን ክራይ ኣካብነትን ብምቅላዕ ኣብ ጎኒ ምምሕዳር ጠጠው ኢሉ ክቃለሶ ረዳዕ በርሀ ፀዊዑ ኣብ ከተማ መቐለ ጠንቂ ሰናይ ምምሕዳር ኮይኑ ዘሎ ጉዳይ ውራን ምሕደራ መሬትን ንምቁፅጻር ደረጃ ከተማ ኾነ ኣብ ሸውዓተን ክፍለ ከተማታት ሓይሊ ዕማም ከም ዝተጣየሸት ሓቢሩ ኣብ ኩለን ክፍለ ከተማታት ዋና ኦዲተር ኣትዩ ኦዲት ምግባር ከም ዝተጀመረ ዝገለጸ ረዳዕ በርሀ ኮሚሽን ፀረ ግዕዝና እውን ኣብ ሰመረፁ ከባቢታት ኣትዩ ናይ ባዕሉ ስራሕቲ ይሰርሕ ከም ዘሎ ሓቢሩ ናይቲ ከይዲ ምፅራይ ውፅኢት ድማ ኣብ ቀጻሊ ሕብረተሰብ ዕላዊ ከም ዝግበርን ህዝቢ ከተማ መቐለ እውን ኣብ ጉዳይ መሬት ተጀሚሩ ዘሎ ከይዲ ምፅራይን ዝተወረረ መሬት ኣብ ምምላስን ሓጋዛይ ክኸውን ይግባእ ኣሎ ክብል እቲ ከንቲባ ፀዊዑ ክብል FM መቐለ ፀብፂቡ ክብራትን ክብራን ሓደ ቁልፊ ፀገም ሰናይ ምምሕዳር ኮይኑ ዘሎ እታ ካብ ፌደራል መንግስቲ ብቁንጣሮ ትመጽእ ነዳዲ በአግባቡ ካብ ዘይምምሕዳር ዝመጽእ ዘሎ ፀገም እዩ ህዝቢ ዕለታዊ ጽገም ኣሎ ሆስፒታላት ብሕጽረት ነዳዲ ህይወት ሰብ ከድሕና ይኽእላን ዘለዋ ወዘተ እቲ ከንቲባ ካብ ቢሩ ከኣቱ ክወፅእ ዝርዮ ዘሎ ነዳዲ ኣብ ጎደናታት ናይ ምሻጥ ጉዕዚ ምሕደራ ጥቆማ ይጽበየሉ ከም ዘይህሉ ይእመን ትግራይ ጠቋሚ ኣብ ዘድልዮ ናይ ሰናይ ምምሕዳርን ግዕዝናን ፀገም ከም ዘየላውን ዝፍለጥ እዩ ኣብ ትግራይ ብፍላይ ድሕሪ ስምምዕ ፕሪቶሪያ ክፍጠር ዝግብኦ ዝነበረ ነዚኑ ሰላማዊ ናይ ቃልሲ መድረኽ ዝምጥን ብሄራዊ ቁመና ኣብ መሪሕነት ትግራይ ብዝተፈጠረ ወንበር ወለድ ውጥት ክሰምር ኣይከኣለን
كم سعوين دم حزي أب خلته سلسة استخفل حوحات قومون استحسي جزاء منجستي استخفافل سراويتن بتون التقلالي عقم تجارن كنري مخنيات خوين الله أب كم زي عينت كون زي نورو بهراو ومن أخوين خا أيكونون دونا مدردر عقم خا عبيو نتبهر كدحن زخل مويا مقبار ببعلتي في الطرق هبزلوز أجمعات كتامل تزجبر خناتاتون إنه حدا يخير له أب كم زيز بلا خناتات أعري زاد اللي بهراو زات مردان تقول أبزينا زات مدرخون جن أجمعات أنت في الطرق نعزب لنا نمخانو زي مردانا زفتر لنا زلو أجم انتايو استوصل عملتات كان الكفترمو زي مكارنا لعلي 4% جزاتنا توريرو أو كندي سميرنا بكل مداي نعمم ساساتنا خلت حلالة بوليتيكا تجراي مساسيتي ورتنا خوي بزي مكارنا لعنا حدا قليل حزبنا نابو أبكين داغيرو عددا موت تميت حمام وري حين زنابن كاوز خونو حمش عامتي بزي مكارنا بوررت استوغبت جزاتنا كي حاوسه حويات تجراي لجزيرو تقدروا قوات عليدي بزم الكتو خجلس جن عما $8 بليون كم استقلم مصنعتي كومشن جنوسايد تجراي يمالهم نحنا يترف سروع داقم هنسات كنجمرن توسخ انفستمنت كنسحبن ساساتنا كنتحلالف مسرتاو دحننا تزبنا زي نحلو تجراي زفرحة تجراي تفتر سنزلا بزي مكارنا قطاوة تجراي عين مرفوض طفيوه تركوا عدز قنا منسي يقولون ناوزم روحو يفلسوا منسي تجراي بسدت يصنتلو بزي مكارنا بما يتشح زبصرو جاغانو حين مخته طمور تجراي علامة خنعتقوم سزي كالنا ناو دنجرجر نأتو هنا بزي مكارنا تجراي زغير جزيف هفت تفترو بحلفي معادن مريتن عبز العالم وراءتنا تجراي كغير زغير حفتي ملو تجراي عنوات دارغانا وعلونا بزي مكارنا هزو ونا سلطان سزي كنا وقحت سبحل أو طابع أو وردا أو زوان سروع بالكالو في التحسينو هزونا نقلت عليه بزي مكارنا سقاعات استدعانا نو بوليتيكا تجراي من الوقت يقول زرع دليا نسمين ندو نمعراو كواتت سنة البونا تجارو يمقلل بزي مكارنا هزبنا تسفى نقورته زجاجة مدفعنا زخنا من جد عتكل عملتن ينادل بزي مكارنا طفعتنا زمنيو صلاة تجراي بزتحت واقع تجراي نخطفو نتجارو الله يزبلنا يتفات حجز يقبر له بحافشة بزي مكارنا منجسنت نعلم زمهرة نبار هزبي بسلطان تغمنا عنامنة عويرنا ساساتنا خنبالع نعم منجست ألوانت نمر حلنا سلاز قانون ذات مردا أن تجارو دونجيو بحال تزيقينو ناي جدن ذات مردا أن كل أثناء سعرت بيننا نوصلو بحتى ممارس يطرح زي كونسي كاب ذات مردا الوصا زلو ممارستات جيزاوي سعراين جيزاوي تسعراين نافترو تجراي بوعلا أو أنكليل زمروا ممارسات مخانم بونا كنستبن يقبل ኢትዮጵያን ሕብራት ኢምረት ዓረብን ቁጠባዊ ረብሓታትን ንምዕቃብ ዘለዎን ሽርክነት ደጊመን ከም ዝሓድሳ ተገሊጹ ክልቲአን ሃገራት ዝገበረኦ ሽርክና ንሓበራዊ ሰላምን ጸጥታን ከምኡውን ንቁጠባዊ ረብሓታት ንምዕቃብ ኣገደስቲ ምትእስሳራት ምዃኑ ተገሊጹ ኣብ መንጎ ላዕለዎት ሰበስልጣን ኢትዮጵያን ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሕብራት ኢምረት ዓረብ ሼኽ ሸኽቡት ቢን ናህያን አልናህያን ዝተኻየደ ዘረርብ أب حداوي مكببارن عسرتات عامتات زنح متحبار زتمسرت زمدنا خلتي أن هجرات بزيادة نمعوي مخانو تحبلو خلتي موجنات أبزوجو وحبراو مجلس منيسترات نزباو من رجع زلهم تو فاين دقيمة وكم زرجع جزون كم أون
نتي أب السودان أبلغ السلامويان سبعة زفتصم زلو متقعتي بمقنعان هصوص سبعوي حاجز نكجبرم توسخ إنه كل زحقف بسيفيل زمرح مسجاجر سلطان كل تقويهم قبل أب بي بي سي يحبر. والكونغرس أمريكا كريس ميز إسرائيل نسومالي لاند أفلتو مهابا زد جافيلو. كريس ميز أمريكا حويسو خالوت هاجراتون تمساسالي وسانة كوسناني جبا زبالن تكون. زينتي أب الدرو حدش عمد فرنجي استوعب وسانة إسرائيل زفتروا عن توسخرس نيو يبهال اللهم. اتي أبال الكونغرس زي زبالة إسرائيل ريبابليكان سومالي لاند أفلتو مهابا سعيبو أب زهابو مجلس انتخون. إسرائيل نسومالي لاند كملا على وتاجر أفلتو مهابا زنار قوام قبل جالس أولهم. سميز سومالي لاند قدم حدا عمد دحرز تخايد مرزع سلطان بسلامة ومن قد بمسجار بوليتيكا وبسلة زرعة هاجر مخانا دحر مجرد لديمقراطية وحيل سومالي لاند زقبا قوام يكبل جالس أولهم. سومالي لاند قدمي حدا عمد دحر مرزع سلطان بسلامة ومن قد مسجار تسرح الله ديمقراطية مخانا مرأي يازبلا سميز. إذا عبر قرن أفريقيا أبو زحات هاجرات أفريقيا كرزلو أونتاوي أبنت كم زخنا حبيرو. تي عبال الكونغرس تا هاجر أبو سنت عقراوي مسمرات مراخبن أبو وشمت إيدن أبو زركب ودا بربران مهلا استراتيجيكاوي نتاك عزز كم زجبر بمتقاس استراتيجيكاو أقداس نسومالي لاند ناجراو دحنة أمريكا زرب بحمخانو زي سمر اللي قداي قبل قريتو. هندبتا وسانة إسرائيل نافلتو هاجرنة سومالي لاند أبتي زوباك فترة زخل سلوا الزرارة بخوين منصو زي ذكريو. أب زيرما نايهورن دبلوماتيو. أمريكا أب أهجراوي مايات مراخب خالوت هاجرات بزي حجاو من قد مسارة خبيت تحسد أهجراوي حج مخانو تجلسوا. بزيز جلسة وهابيك على المنيستر قدات وس تشاينا ما أونينج أب ذهبوا مجلس انتخون. تشاينا أب أهجراوي حج مسارات زيبلون ببايتوس التحورات هاجرات فقاد زي رخبن زي حجاون بحد وجن زجبر جراتات بقص عليك متقاوم حبيلو. وسيقط وهاب قال تشاينا علاماتاتن مدخلاتن تشارتر حبرات هاجرات زتحس وين العلاونتن دحننتن خالوت هاجرات زتحس زخونه يكون تغباراتون كمتقاوم قاليسو صبصب زينا CGTN قدمي حمشت عامت كم زعلت قبل علي السلامويان تغار نبرتي عمد وها بورا عداغا برهن شحتاب كون بتأمر حالتات إثيوبيان إرتران قفع تفصيم سنتات قراي كي رسع كي دقم كابق قالنا العلي ببعلتو نستفصم قفعتات ببعلتو كذكرهم فتحي كحدة لهم من يقبع كاب زبلت صنوع حزباو امنت نلومي ابزي استتقاسه بوتا هيوتهم نز حلفه وغناتن سدرا قداياتن مذكر حلفنتنا يسمع تكالوانين دحري تخلو قفعن حزنن كمون دحري تي اب بريتوريا زتفرم اسممعون انت خونا اب صباح تسممع كوص وزقبوهم زنبر وررتن تسفحفحتي ارتران محران حزون اب مريت تግራይ አለው አብዞም በወረር ተተحيزوم ዘሎ ከባቢታት ትግራይ ዝርከቡ ደቅ ትግራይ حزون ሰላሕታው ጽንታ እና ተፈጸመሎም ይርከብ فرمت وعلى بريتورا نتبتات سممع بمفصام سلامن حويتن تግራይ اب مرغاص ኢሉውን ንግዳያት ፍትሒን በደል ትድማ ፍርዲ ከመጻብ ምግባር ግዶም ጻውዒትና ክነቅርብ ንፈቱ ዝርዝረልና በሰንኪያ በትግራይ ተወላዕ ጸንታዊ ኩናት አብልዕ ንጹሃት ተጋሩ ዝተፈጸመ ስደት ገፍዒ ሞትን ስቅያትን ማለ ያብሉን ገፍዒ ህዝብ ከይርሳዕ ከይድገም TBS TV በብዋን ዛንታታት ጄኖሳይድ ይቀርብ ከም ዝዕለት ቅድመ 5 ዓመት ኣብ ዓምደውሃ ዕዳጋ በርሃን ሽሕታ ብኮን ኣብ ጠላዕ ፀሓይ ንጹሃን ሰላማውያን ሰባት ብሓልታት ኢትዮጵያን ኤርትራን بزسكاك خناتات تقتلهم قبل علي دك سبات إنسان مسارة لمعات نممان زخبد نسف زي بالبدل نقف عن مفتشام زذكر خينو بس شاف زي ولاد بزي ولد بزي ولاد كترف خير عد كبرس بايت عم تشاتشوي دحرها مش تعمد حزون هزباب زي تملسه حتون زي ترجاجة فتح نيركب تراي زي خنس حدش نايس قاعد مدرخون تفاتير الله نزبات حبادة للنقفعن فتحين كركب كم هزب المنقسن بحبار تنابي بخام كلاس انداتقب بسنكي مرحت حو حد زفتروا ناي وانبر وتتاشن بايد نزبات حبادة الكالحن فتحي كركب نقال سلال كنات كولد مخنيات يخون الله اللي تساتو كخبراي خالن من قد لمعاتن حويتكن كجمر وناي تراين كابس انتاز وصمانس هي تقري عددا سدتن سقاين موتن كخونن ابتايوتن اكالون زغبر لا تقراين منبارون تسفاب سنو لنبرك بصحو كم زلو علتاو تريو خوين الله تحزير خبز انت مغصالو نزي زملكته منقس زي مرقون حزب كم حزبي اب زي تدلي شاولت كاتو غيرو يركب
መራሕቲ ካብቲ ዘለዎ ጥሮጽዮም ህዝቦም ፍታሕ ክረክብ ክሰርሑን ዝበጽሐ ይበጽሕ ንዘሎ በደል ዝኽሕዝ ስርዓት ከንግሱን ሰፋሕ ጻውዒታት ይቐርብ ኣለዉ ብፍላይ ዝተመዛበለ ህዝቢ ክምለስን ዝተቆረሰ መሬት ትግራይ ናብ ሰብ ዋንነቱ ከኣትን ብዘይ ዝኾነ ይኹን ቅድመ ኩነት ክፍጸም ዘሎ ዋኒን ምዃኑ ብተደጋጋሚ ዝጥለብ ዘሎ ጉዳይ እዩ ከይርሳዕ ከይድገም ዝብል ቃል ጭርሖ ጥራይ ከይኸውን ኩሎም ዓይነት ግፍዕታት ክቃልሑን ፍትሒ ክሕተተሎምን ብዘይ ምርብራብ ክስራሕ ዝግብኦ ብሄራዊ ዋኒን ምዃኑ ጽንታ ትግራይ ክሕሰብ ዘሎ ዋኒን እዩ ኣብ መወዳእታ TBS TV ስሩዕ ፈነወ ካብ ዝጀመረሉ እዋን ፈሊሙ በቦርሑ ፍሉይ ናይ ትኹረት ኣንፈትና ነፀራ ዜናን መደባትን ቀሪጹ ኣብ ምፍናው ምጽንሑ ይዝከር እዚ ሒዝናይ ዘለና ወርሒ ታሕሳስ ኣብ ትግራይ ንዝሓለፉ 5 ዓመታት ዝቐጸሉ ዓበይቲ ህዝባዊ ጸገማት ሕዚ እውን ስፍሓትን ዕምቆትን ወሽኾም ይኸሉ ምህላው ምስዒቡ ብቀንዱ ኣብ ምብቃዕ ኩለ መዳዊ ጸገም ህዝብና ድፍኢት ዝገብሩ ትሕዝቶታት ትኹረት ንገብር ኣለና ብፍላይ ምዕብል ዘለው ጸጥታውን ፖለቲካውን ጉዳያት ንህዝብና ብኻልእ ናይ ኩናት ስጋት የሰጋግርዎ ንብሔራዊ ድሕነት ተዓድውን ናብ ሓደጋ የቃልዕዎ ኣለዉ መሰረታዊ ሕቶታት ህዝብና ዝምለሰሉ ብሔራዊ ህላዊ ዓድና ዝረጋገጸሉ መንገዲ ሕወትን ዳግመ ህንጸትን ተተሊሙ ፍጻመ ዝረኽበሉ ትብሕታዊ መንገዲ ካብ ውልቃውን ጉጅላውን ረብሓ ረብሓ ትግራይ ንቕዳም ይንብል ምምሕዳራዊ ኣካላት ፖለቲካዊ ሓይልታት ሲቪክን ሲቪል ማሕበራትን ናይ ቢዝነስ ትካላት ኣካላት ሚድያን ምሁራትን ኣገዳስነት ዓድን ህዝብን ምቕዳም ክሰብኹ ከምሁሩን ነዚያት ሓስባዚ ከገዙን ጻውዒትና አቅርብና TBS ነዚ ገዚፍ ብሔራዊ ዋኒን ብዜና በመደባት በሓተታ በመድረኻት በልዝባትን ቃለ ምልሳትን ይጥምት ኣሎ ሰላም ሕርያዝ በትግራይ መቅዳም ድማ ተሪር ጭርሖን ዓዶም ዝፈቱ ኣካላት እዩ ነዚ ገዚፍ አጀንዳ እዚ ብስዕብ ትሕዝቶ ከነልዕሎ ኢና ኣመንጎ ባዕልኻ ኣመንጎ ሓዋት ኣመንጎ ተጋሩ ንምድርዳር ፍቃደኛ ዘይኾኑ መራሕቲ ግን ምስ ኣብይ ክዘራረው ፍቃደኛታት ዝኾኑ መራሕቲ እዮም ገጢሞማ ጌታቸውን ደብረጽዮን ክዘራረው ፍቃደኛታት ኣይኮኑን ክደራደሩን ክሃባ ክበሃሉ ፍቃደኛታት ኣይኮኑን ተሓደ ስዒሩ ክወፅእ እዩ ዝደሊ ዘሎ ኣብ ትግራይ ክውድኦ ነዚ ነገር እዚ ፍቃደኛ ኣይኮነን እዚ ካብቲ መሰረታዊ ባህሪኦም ናቶም ኣካይዳ all or none ኣካይዳ ናይቶም መራሕቲ እዩ ዝፍልፍል እቲ ሓድሽ ኩነታት ተሓደ ክስዕር ዝፈቅድ ኣይኮነን መሪሕነት እንዲናሲና ካብ 67 ዓመተ ምህረት ክሳዕ እዚ ናይ ሕዝቢ ምፍንጫል ናይ ህወሓት መሪሕነት እዩ ንፍተዎ ንጽላዮ ይኻለሉ ናይ ህወሓት መሪሕነት እዩ ዝመርሕና ነይሩ ዝመሪሕነት እዚ ኣመንጉኡ ምክፍፋል ፈጢሩ እዩ ኣይተኸፋፈለን እዮም ዝብሉ ሸፈጢ ሓደ ዘዋ ሙሉ ዘይተሳተፈሉ ጉባኤ ኣካይደ ይበሃል ናብ ትግራይ ናይ ንጌታቸው ፍንጫል ናይ ከባቢ ድጋፍ ዘሎ ፍንጫል ናይ ደብረጽዮን ፍንጫል ናይ ከባቢ ድጋፍ ዘሎ ፍንጫል ኩሎም ህወሓት እዮም ንጌታቸው ዝድግፍ ኣማጨው ዘሎ ሓደ ኣባል ህወሓት ኣነ ህወሓት እዩ ዝብል ዘኣባል ህወሓት እዚ ግን ንጌታቸው ሒዘ ህወሓት እዩ ዝብል ሓደ ደብረጽዮን ዝድግፍ ኣብ ዝኾነ ከባቢ ዘሎ ኣባል ህወሓት ኣነ ህወሓት እዩ ዝብል ግን ድማ ናይ ደብረጽዮን ጉባኤ ዘካየደ ህወሓት እዩ ዝድግፍ እዩ ዝብል ግን ነቲ ሓደ ኸኣሊ እዩ ዝምኩር ነዚኦም ነቶም ክልተ ፍንጫላት ዝድግፍ ህዝቢ ክስዕሮ ይትኽእልን ክትደራደሩ ጥራይ ዘለካ መንግስትነት ትግራይ ብድርድር ክቅጽል ክሳዕ መረጻ ክቅጽለና ምርድዳእ ምድምማጽ ይፈጠር ክብል ከለኹ ናይ ደብረጽዮን እውን ውልቀ ሰባት እዮም 14 15 ሰባት እዮም ካብ ህወሓት ወጽዮም በር ጉባኤ ኣካይድና ኢና እዮም ዝብሉ ጉባኤ ሕግታት ናይ ሃገር ሕግታት ናይ ውድብ ተዘይ መሪሕዎን ኣባላቱ ተዘይ ተረዳዲኦምሉን ምክፍፋል እንተፈጢሩን ናብ ምርድዳእ እዩ ክመጽእ ዝግብኦ ይፎቶ ይጸላ ኮፍ ክበሃል እዩ ዝግብኦ ምስቲ ሓደ ፍንጫል ኣይረዳዳእን ኮፍ ይብልን ኣይማየጥን ዝብል ዛዕባ ክሳዕ ዝተተሓዘ ግን ናብ ኣብይ ምኻድና ይተርፍን ኣብይ ኣብናትና ድኻም ናወስኸ እዩ ጸላይ ትናይ መጥቃዕቲ ኣጀንዱ ኣይቋረጸሉን እኳ ኣብይ ኣብ ኣጀንዱ እዩ ዘሎ ትግራይ ተዳኺማ ክትቅጽል ተኸፋፊላ
ክትቕፅል እዩ ዝደሊ ናይ ትግራይ ምድኻም ጠጠው ክነብሎ ንኽእል ንሕና ተጋሩ ኣብ መንግስትነት ብንገብሮ ድርድር ክብራትን ክብራንን ዜናታትና ክትከታተሉ ጽናሕኩም ይመስል ነይሩ። ምስተረፉ ምድላዋት ቲቢኤስ ሓቢርኩምና ጽንሑ ደጊምና ርሑስ በዓል